بسم الله الرحمن الرحيم اے اے جمیل پہلوان کھوسا پیڑتا اے اے احمد پہلوان پٹ پٹھا استاد لیاقت باجوا گجران بلال لال انعام دی بھرپور حوصلہ افزائی کرو بلال بڑی پیاری کشتی ڈھا کے دیے اللہ حیا کر کے کل ہی ملتانی گھما پاتیا آج ہوں ملتانی اڑ ہے سائیں حیدر علی کشتی ڈھا گئے جمیل کھوسا شاہ احمد بھٹ ڈولی چپ توجہ اویس پہلوان ڈولی چوتھا مت کے تیار تھی نوی گیام چوتھا مت کے تیار تھی ایک تاڑی مارے صحیح کشتی بنا دی زوردار شاباش شام میرے شیر لگو شاباش شاباش وہ مدی تو شاباش شاباش تاڑی مارو زوردار تاڑی مارو زوردار ہاں جیوے جمیل جیوے احمد بھٹ ماشاء اللہ پاؤں اچھیاں کشتیاں تھیں پہ منو خان گرمانی کلیئر کٹ صاحب چھڑوے نہ کھڑے اللہ یا کے رکھے منو خان گرمانی دی اللہ ہی دے بچے کو پہلوان بناوے بچے آٹھ بن شاباش شاباش جمیل شاباش احمد بھٹ شاباش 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 کیا بات ہے جمیل کیا بات ہے احمد شاباش شابا میرے بچے شاباش جیوے جمیل کھوسا جیوے احمد بھٹ شابا میرے بچے نازم چانڈیا کاظم چانڈیا نور شاہ دا کیا کیڑا ہے ندیم گرمانی پیڑ دا چوتھا مت کے تیار تھی ہو شاباش شاباش جیوے جمیل